کراچی پریس کلب میں کالم نویس، صحافی اور مصنف عزیز سنگھور کی کتاب سلگتا بلوچستان کی تقریب رونمائی ہوئی، جس میں کراچی پریس کلب کے صدر فاضل جمیلی، بی این پی کے جنرل سیکرٹری جان بلیدی، سعید سربازی، کراچی پریس کلب کے ممبران، سینئر صحافیوں اور مختلف مکتبہ فکر کے افراد نے بڑی تعداد میں شرکت کی۔ عزیز سنگھور نے کتاب کے ذریعے بلوچستان کے تمام مسائل کو بیان کیا ہے، ساتھ ساتھ بلوچستان کی تاریخ اور جغرافیہ پر بھی کام کیا ہے۔ وش نیوز سے بات کرتے ہوئے عزیز سنگھور، جان بلیدی اور سعید سربازی نے سلگتا بلوچستان پر اظہار خیال کیا۔ دراصل یہ کتاب منی جو آرٹیکل جو من لکھتگا روزنامہ آزادی کوئٹہ ءِ توکا، یہ ہم مختلف اوقاتانی توکا مختلف ایشوزانی سرا، تو یہ ہمائی مجموعہ ہیں۔ ہما آرٹیکل ما ترتیب داتگاں، یہ ہمائی مجموعہ ہیں اور کتاب ءِ نام اسے سلگتا بلوچستان۔ مرچی ادا کراچی پریس کلب ءِ توکا جو سے تقریب بوتا اور تو دیستا مردماں باز شرکت کرتا اور تو اظہار خیال بھی مردمانی دیستگاں اور باز منا خوشی بوتا کہ ایشی رسپانس شر آئیگا ایں اور ما امید کناں کہ ایشی مزیدی رسپانس کئے اور یہ کتاب ماشاءاللہ منی پہلا کتاب ہے اور ایشی 1000 کاپی انگا چپتا، حالانکہ انو کتاب 300 چپاں، 500 چپاں، لیکن منی کتاب جو استے 1000 جو استے انو چپتا اور انشاءاللہ یک دو ماہ توکا یہ ختم بیاں۔ یہ کتاب نہ صرف کراچی ءَ، بلوچستان ءَ، سندھ ءَ، پورا لاہور ءَ بھی رو اور پورا پاکستان ءَ رو اور آن لائن استے، ڈن ملک ءَ بھی ایشی ویب سائٹ آن لائن استے، آ بھی تو بکنگ کنائینت کرت کنے اور مردم ڈنا چے بھی بکنگ کنائینگے، آن لائن بھی کنائینگے۔ تو یہ سجیں بلوچستان ءِ سجیں اضلاع ءَ رو، کوئٹہ ءَ رو، گوادر ءَ رو، تربت ءَ، پسنی ءَ، پنجگور ءَ، کراچی ءَ، لاہور ءَ، یہ سجیں جاگہ ہر بک اسٹال ءَ ایر بی۔ منی ہیالا عزیز صاحب ءِ کتاب زندہ ایں کہ موضوع ہرچی کہ اے وہدا بلوچستان ءَ براہ راست درپیش آں، آئی ءَ ہما درائیں موضوعانی سرا بحث کتا۔ آئی ءَ استیں کسانیں کسانیں لیاری ءِ ایشو ءِ نام زرتا و آئی ءَ ملک ءِ ایشو ءِ نام زرتا و بلوچستان ءِ آئی ءَ گونڈیں گونڈیں چاغی ءِ مسئلہ بہ بی، بولان ءِ مسئلہ بہ بی، خاران ءِ مسئلہ بہ بی، آئی ءَ یک یک ایشو ءَ را استیں ایڈریس کتا و آئی ءِ توکا یک کمال فنکاری کتا۔ آئی ءَ اے کتا چونکہ آ بیسیکلی یک قوم پرستے و پروگریسیو قوم پرستے، تو آئی ہر چیز ءَ را بالکل جدلیاتی نقطہ نظر ءَ چارتا و اودے عوام ءِ مسئلہ، اودے مخلوق ءِ مسئلہ، اودے حالت ءِ کار، پدا اینی یکے دومی ءَ استیں استحصال ءِ وجوہات، آئی ءِ تاریخی پس منظر ہر علاقہ ءِ، و ہر علاقہ ءِ منی ہیالا آئی ءَ باز ہر مسئلہ ءَ را خوبصورتی ءَ گوں زرتا۔ عزیز ءِ ما سمجھاں کہ باز مزنیں کنٹریبیوشن ءِ بلوچانی سرا کہ آئی ءَ جو استے اے چیز نوشتہ کتا، لیکن من آئی ءِ گونا دیما یک کریڈٹ ءَ جو استے آزادی اخبار ءَ بھی دیگ لوٹاں کہ آئی ءَ جیسے عزیز ءِ اے پیمیں جو نیشنل میڈیا ءِ توکا و ما نگندے کہ چشیں چیز بلوچستان ءِ حوالے ءَ چہ بچپی، آئی ءِ کریڈٹ ما سمجھاں کہ آزادی ءِ جو مالکان ءَ خاص کر صدیق بلوچ ءِ بچک عارف بلوچ ءَ بھی رو کہ آئی ءَ جو استے چکے مزنیں اسٹیپ ءَ زرتا اور عزیز ءَ جو استے وتی یک حساب یا چہ وتی ہما چیشنتی ہاک ءِ گونا، بلوچستان ءِ ہاک ءِ گونا وفا کتا اور آئی ءَ اچھے جاگہانی توکا نشتا بھی، لیکن آئی ءَ جو بلوچستان ءِ جو کیس پلیڈ کتا، ما سمجھاں کہ آ بلوچستان ءِ یک ایمبیسڈر ءِ اور آئی ءِ باز مزنیں کنٹریبیوشن ءِ اور مرچی کراچی پریس کلب ءَ بھی اے اعزاز حاصل ءِ کہ ہما چیز جو استے کسے افورڈ کت نہ کاں۔ سوائے ما سمجھاں کہ وش ءِ توکا، ہما وش ءِ توکا اور صرف اور اچھے چیز جو استے بلوچستان ءِ حوالے چہ گپ جنگ بی، باقی دگہ چشیں ادارہ مارا گندگ نئیتے کہ اودا جو استے بلوچستان ءِ چشیں سینسیٹیو چیزانا جو استے اجاگر کن۔